سلامن تعنا نعخاتكم يخون زخبركن تخطاتلتنا نلومي سولوس 15 حدار كلتا شحن 20 كلتن ون كم زحلف سمون بمغنيات دحري 4 معلتات زغفت مبل 20 كلتن ودردر كعس اجري وانش علم اتو كورونا ابزي ودردر كخونيو فلما سجن تراوي قد تصغر راسين وانش علم اب تحت زبلا رستي زدالنايو اب مزغب كستتات صوا علم كاب سفري حدث بتصامي جوبا مسبلنا قصيلنا دما نوانش عالم قطر 2022 كاب كالوت قدمي استخايدو تمساسالي وددرات زفليو ገለገለ نጥبታት ወስክን ብለኩም ኢና ከሳብ መዛዘሚ ከተحبሩና ከም ወትሩ ዕድሜናዩ ኣብ መበል 21 ዓመት ዕድሚኡ ናብ ዋንጫ ዓለም 1998 ፈረንሳ ከመርሕን ከሎ ብሉጥ ተጻዋታይ ዓለም ተሰይሙ ድሮ ክልተ ግዜ ሽልማት ፊፋ ሓንሳብ ድማ ሽልማት ባሎንዶር ኣብ ከብሑ ኣምቢሩ ነይሩ ነታ ኣብቲ ዓመት ስፖርት ክብረ ወሰን ዓለም መሸጣ ተጻዋታይ ኩዕሶ እግሪ ብዝሰበረ መጠን ገንዘብ ወይ ከዓ 27 ሚልዮን ዶላር ወፂዎ ዝተጸንበራ ኢጣልያዊት ክለብ ኢንተር ሚላን ውን ኣብ 47 ግጥማት 34 ጎላት ብስሙ ኣውፂሩላ ነበረ እዚያ ቀዲሙ ኣብ ዓመት ስፖርት 1996-97 ኣብ እስጳኛ ምስ ክለብ ባርሰሎና ኣብ ዝጸንሐሉ ሓደ ዓመት ኣብ 49 ጸወታታት 47 ግዜ ልዳት ተጻይ ክለባት ዘጣሐሰ ተጻዋታይ ንሃገሩ ጽዋ ዓለም ከም ዘበርክተላ ብርእሰ ምትእማን ብብርክት ዝበሉ ቤተሰብ ኩዕሶ እግሪ ልዑል ግምት ተነቢሩሉ ደቂ ሃገር ውን ንዑ ሒዞም ነታ ኣቐዲሞም 4 እዋናት ኣብ ጎደናታት ዓዶም ብናይ ቀረባ ርሕቀት ዝረኣይዋ ዋንጫ ንሓሙሻይ ግዜ ከም ዝስዕምዋ እምነቶም እምበረ መጠን ኣበሪኾም እዮም ናብ ፈረንሳ ሊኢኹም እዚ ሓያል ቅልጣፈ ምልከትን ጥበብን ኩዕሶ እግሪ ዝተዓደለ ፀረ ተኸላኸልትን ሓለውቲ ልዳትን ዝኾነ ተጻዋታይ ኣብቲ ንመበል 16 ግዜ ዝሰላሰል ዝነበረ ዋንጫ ዓለም 4 ጎላት ብምቁፃርን 3 ናብ ሸቶ ዝተለወጣ ኩዕሳሱ ብምስንዳእን ከምቲ ዝተገመቶ ንሃገሩ ናብ ግጥም ፍጻሜ ኣስገራ እዚ መዛረቢና ኮይኑ ዘሎ ሃዳን ሸቶ መን ምዃኑ መቸም ድሮ ገሚትኩም ኣለኹም እወልክዕ ብራዚላዊ ሮናልዶ ሉዊዝ ናዛሪዮ ደሊማ ወይ ከዓ ኦ ፌኖሜኖ 12 حمله 1998 መላእ ህዝቢ ዓለም ንምጅማር ግጥም ፍጻሜ ኣብ መንጎ አንጋዲት ፈረንሳን ሃገረ ኩዕሶ እግሪ ዝኾነት ብራዚልን ካሊት ብካሊት እናጸብጸበ ብህንጥዩነት እናተጸበዩ ብዓሰርታት ኣሽሓት ዝቑጸሩ ፈረንሳውያን ብራዚላውያንን ካልኦት ካብ ዝተፈላለየ ኩርናዓት ዓለም ነቲ ውድድር ኢሎም ናብ ፓሪስ ዝነገዱ ማልያ ዘይብሎም ሰዓብቲ ኩዕሶ እግርን ውን ሓያለ ሰዓታት ኣቐዲሞም እዮም ኣብ ድርኩኺት ሜዳ ስታድ ደ ፍራንስ ተረኺቦም ኣብ መስርዕ ተሰሊፎም ኣብ ሻቶ ደ ግራንድ ሮሜን ሆቴል ዕሪፋ ዝነበረት ሃገራዊት ጋንታ ብራዚል ፍርቂ መዓልቲ ምስ ኮነ ንምሳሕ ተኣከበት ተጻወቲ ተመሲሖም ናብ ከክፍሎም ድሕሪ ምእታዎም ከባቢ ሰዓት 2 ድሕሪ ቀትሪ ይኸውን ኣስታት 170 ሚልዮን ህዝቢ ብራዚል ከምውን በሚልዮናት ዝቑጸር ደጋፊ እታ ሃገር ዝኾነ ቤተሰብ ኩዕሶ እግሪ ኣመና ተስፋን እምነትን ዘንበረሉ ብኣርትሽዓተ ዝፍለጥ ሮናልዶ ኣብ ንኡስ ዕድሚኡ ኣብ እንግድዑ ዝተሰከሙ ሓላፍነት ረዚንዎን ጸቕጢ ሓይልዎን ሃንደበት በሙዳቕ ነስታት 4 ካሊታት ኣንፈርፈረ ምስኡ ኣብ ሓደ ክፍሊ ዝነበረ ሮበርቶ ካርሎስ ሰንቢዱ ሓገዝ ደልዩ ብዓውታ ጨደረ ቄሳር ሳምፓዮን ኤድሞንዶን ውን ቀድሚ ኩሉ ሰብ ኣብቲ ክፍሊ በጽሑ ኤድሞንዶ ንክልተ ዳው ሮናልዶ ከረዋቢሉ ክሕዘን ከሎ ሳምፓዮ ብሸነኹ መልሓሱ በስናኑ ከይክርትማ ወይ ከዓ መልሓሱ ውሒጡ ገረሩ ከይዕገት ኢዱ ኣብ መንጎ ክልተ መንጋጋ ብጻዩ እትዩ ክረድእ ፈተነ ሮናልዶ ምንፍርፋሩ ወዲኡ ሃልዋቱ ምሰጥፈ ድሕሮም ናብቲ ክፍሊ ዝተሓወሱ ኣብቲ እዋን ሓኪም ሃገራዊት ጋንታ ብራዚል ኮይኑ ዝገሸ ዶክተር ሊድዮ ቴሌዶን መሳርሕቱን ብዛዕባቲ ኩነታት ተረዲኦም ነቶም ኣብኡ ዝጸንሕዎም ሰባት ዝኾነ ይኹን ነገር ከም ዘጓነፈ ኮይኖም ንኽዋሱ እቲ ዝበለጸ ኣማራጺ ምዃኑ መኺሮም ኩሎም ነናብ መዕረፊኦም ክኸዱ ተላበዎም ይኹን እምበር እቶም ተጻዋቲ ዝምክሕሉን ዋሕስ ዓወቶም ዝኾነ ንኡስ ኣባሎም ንፈለማ ግዜ ከምዚ ዓይነት ተርእዮ የጋጥሞም ብምንባሩን ኣብ ወሳኒ መድረኽ ድማ ብምዃኑን ቀሲኖም ኣብ መዕረፊኦም ኮፍ ዝብልሉ ምኽንያት ኣይነበሮምን ስለ ዝኾነኻ ኣብ ነፍሲ ወከፍ 5 ደቓይቕ እናተመላለሱ ነቲ ከም ቆልዓ ኣብ ዓራት ተደርቢዩ ዝነበረ ብሌን ዓይኖም ተበራቢሩን ኣይተበራቢሩን ንምፍላጥ ኣብ ጭንቀት ጥሒሎም ዳሃዩ ይገብሩ ነበሩ ሮናልዶ ድሕሪ ገለ እዋን ተንስዩ ሃልዋቱ ኣብ ዝፈለጠሉ እንታይ ከም ዘጋጠሞ እኳ እንተዘይተረድኦ ኩሉ ኣካላቱ ግን ቃንዛ ተሰምዖ ሰዓታት ሻሂ ኣኺሉ ስለ ዝነበረ ድማ ሻሂ ቀረቡሉ ነቲ ሻሂ ፊት ኢሉ ብድኣት እናውረደን ከሎ ገለ ካብ መጻውቱ ብፍላይ ድማ ሊዮናርዶ እንታይ ከም ተፈጥረ ክንገር ኣለዎ ኢሉ መጎተ በቲ ኮይኑ በቲ መርመራ ክገብር ግድን ናብ ሆስፒታል ክኸይድ ስለ ዝነበሮ ሓካይም ነቲ ናይ ፈለማ ውሳኔኦም ኣፍሪሶም ብዛዕባ እቲ ዘጋጠመ ኩነታት ብደቂቕ ገለጽሉ
ساعة 5 دحر قطري إذا كانت ناب ستاديوم كتقعز كلا نسو ناب أوسبيتال توسده دحري حدا ساعة فرغان مالت ساعة 6 فرغان مش الدما نبتصوتو أب ستاد دي فرانس تتصنبروم ساعة 7:48 مشت قدم نقفلم 72 دقائق تريفو نبري برازيل أبزيا قداسي علت أب ميدا التسلفو من كم تغيرتي اتحازو من تساوتي نلوقات فيفا أركبت رونالدو مستغيرت بمتكاس متكاتو إدموندو مستسلفتي روحتو لوقات فيفا نتورقت حدا بحدا أتو كيروم تعزبومو سم رونالدو أنا ديوم مستسلفت نمركب حربتهم نعلام إدما مستر زاغالو رقصنيا ديخا نزي سرعتي السلالفة بتغكل كم زملاء كايو بمبال إنه تتراترو حتتومو أوتاو ملس رخبو بدحر زاغالو نتتصاوتو نبعلو بيلب مغنيات مقداتي أبزو بخورلو قتم فتسامي وانش عالم شحنش عتاميتن سوسان كلتن تتصاويتو كمتعوتي أزنتيو نسمون زي مهلاو رونالدو بزح كي تحساسبهم نبور صوتهم كايدو كم زغلو بمقلات مورال كبون فتنه نتي سرعتي السلالفة استركبو وكلتي استفلاليا مراخب بزهن نبعلومون انتخوني مغنيات مترفي رونالدو كيفلتو نتزرزر نتغتاتلتهم علاوي أبز قبرلو محبر السبب كعسقري عالمنا قان كونو أب مغيري كدان قانتو زنبرو متساوتو أسلت أنتون حلفتي فدريشن كعسقري هاقرون مورالهم بحزن بايتا تقاديمو كستنتنون كس قرقرون زرأي رونالدو ساعة 8:10 مشت مالت قدم كجمر 5 دقائق مسترفو حيشن اللومو كتساوتي بلي أسلطاني ماريو زاغالو يخون دكتور ليديو تولودو أبتوان انترفو حراي مبال زقبرو نجر أينبرو من زاغالو خابو نبو نتتصاوتاي تغلاطيبو ناب زرزر تسلفتي ملسو رونالدو أبو قون بتصوتو يسلف دامبر أبتميدا أكالومبر ونو مسؤو سلزي نبري تعزيمو عليه أبال غازيتا زجارديان جاكوب ستاينبرغ نكونتات رونالدو دقيس يوزن كساس نيرو بمبال يغلصو كالوت بتصوتون بتقدم 7 ساعات زتفتري هندبتاو كستت سلسنبدون زتدهلون مسقال بوم نيروم كبال زكال ايكونن بزغوين باتي تصوتا مستقايده اب قدم حزبان اب ميدان تتصاوتت فرنسا اب رئيس بلچان بقعتان نتي اب لعلتا ببزحات نختعوت زلعله جمستو ابا برازيل زورده سنا امراو نوصي سلازمزمزتو بغفيح 3 بادو تعويتا نتوانچا ابا غرا اترفتا اب مزازم علت من قسقاسو لوم زنبره رونالدو دما ابتين حدا ورح زقصله وددر 4 جولات بمبركاتون بحفشاب زرأي بلوص بقعتن بلوص تصاوتاي تبايلو ورقاو قعسو تسلمه اب يونيفرسيتي برمنغهام تمرامري كلينيكاوي سنه متني ويكا كلينيكال نيرولوجي بروفيسور أدريان ويلامس ساعبين نايتي رونالدو زقات أمو تريو من فرفار بوحدو كساب 24 ساعات سلزن صبارق اب ميدا كورد قبو اينبرن بمبال موياوي ريتو هابي نتي قداي كتمرمر بهاجراوي بايتو برازيل زقومت كابسو مويات عنا حقن كالوت أكالاتن زتواتسات كوميشن ندكتور ليديو تولودو أبايتو تهاجر قتيرا نمنتاي رونالدو تعناو تسقم أقواني فون كلو كتساوات كمز فغداتلو حتى تطو اتو دكتور دما حسبس كبلو كمزي برازيل فرنسا قداي قفيح سعر زغونتو نتي كاب عالمنا زبالت اتساوتاي زخون رونالدو كم متسوات الدو انت زبلو حزب برازيل بسلام منبر الندو زبل نتحطو بحطو دحر مملاسو اعتزنا برا نعدل وي نورونالدو مسلافي وي دما اب سميناو تشاف والتا مدري كيدكا من باريو بمبال كاب قطعي حزبي برازيل لمهدام نتي ولدو تصاوتاي كم متصوات كم زي عنقصو ارديو أسلطاني ماريو زاغالوون بتمساسالي كاندت انك فشلت غانتو اب رئسي تصاوتو زتخسته سنه امراوي غدات مبر صقم تعنا رونالدو كم زي كونه دحر مبراه تصاوتاي ابركتو ام ميدا تدريتو كم زلو تگنزيبو قيرو كوصو زي كاله دحرو كبرازيلاوያን نزمصو معبلاو نقفيتا سغيو مخانو انصيرو قدايتي هندبتاو حمام زخونه رونالدو بوغنو لكيعو نوانچ عالم سينا ياينا انا گن كال وانچا تعويته مالت هيوتي بمبال بهيوت مترافو لعلي كل نجر كسرع كم زلو أسميرلو زسعبه وددر وانچ عالم كلتن كوريا جابان قدم جمارو ابز نبرا تختاتلتي 3 عامتات رونالدو بسري كلته غيزي زغاطمو مهرم تبركن زسعبه مطبحتن دارغا ايتصاوتن بفلاي اب عامه سبورت كلتشحن حدن نفوس محلا ولا حنسابون يخوننا ميدا ايتقلقلن كسابتي استهر ملو ور 11 1999 ግን ماليا انتر ميلان لبيسو اب 58 ግጥማት 42 ጊዜ ኩዕሶን ሰኪዕትን ከራኸብ كيلو نبره ازد ما كم زحجي مسمر مكلخال سيريا ايطاليا كيلا حلحن كلو ابتي عرتات تغلاغلتن لعلي زخونه يكون ليج زين قنق مسمر مكلخال زون نلوز نبره اوان زترخبيو
ኣብ መጻረይ ግጥም ንዋንጫ ዓለም 2002 እግሩ ዘይሓወሰ ሮናልዶ ዕድል ሃገሩን ጸቢቑ ቀቀድምቲ ንመበል 17 ግዜ ዝካየድ ዝነበረ ቀለስ ጽዋዕ ዓለም ብርኩ ሓዊዩ ኩዕሶ ንምቕላዕ በቕዐ። ማዕከናት ዜና ዓለም ከዓ ንሮናልዶ ሕመረት ዛዕበን ብምግባር እዚ ኦሮማይ ድሕሪ ሕጂ ክንደናይ ናብ ንቡር ብቕዓቱን ክእለቱን ከይምለስ ተባሂሉ ብሰፊሑ ዝተዘርበሉ ተጻዋታይ ተርኡ እንታይ እዩ ክኸውን ካብ መጉዳእትስ ሕራይ ሓዊዩ ብሓቂ ግን ከድምዕ ብርኩኸ ከምቲ ቅድሚ ሕጂ ሓዊዩ ምስ ተመልሰ ኣብ ውሽጢ 6 ደቂቕ ዳግማይ ካብ ጥቕሚ ወፃእ ኮይና ግዳይ መጥባሕቲ ዝኾነቶ ሕጂኸ ከምኡ ከይትኸውን ማዕረ ክንደይ ውሕስነት ኣሎ ኣብ ዝብሉን ኣብ ካልእ ምስኡ ዝተኣሳሰሩ ኣርእስታትን ኣተኮራ። ውድድር ምስ ተጀመረ ብሮናልዲኞን ሪቫልዶን ተሰኒዩ እቶም 3 R ወይ ከዓ the 3 Rs ዝተሰምየ ዘይዕገት መስመር መጥቃዕቲ ብራዚል ዘቆመ ሮናልዶ ከሳብ ፍርቂ ፍጻሜ ኣብ ዝነበረ 5 ግጥማት ብዘይካብ ሓደ ማለት ኣብ ርብዒ ፍጻሜ ኣንጻር እንግሊዝ ኣብ ኩሉ ፀወታታት ንልዳት ተጻይ ጋንታታት ደፈረ። እዚ ይኹን ደኣ እምበር መራኸቢ ብዙሃን ብዛዕባ ማህረምቱ ካብ ምዝራብ ኣፈን ኣይተለጉማን። ምስ ምብጻሕ ብራዚል ናብ ፍርቂ ፍጻሜ ኣብ ተጻወታ ዝነበረ ሓላፍነት እናረዘነ ኣብ ዝኸደሉ ዝነበረ እዋን ጸቕጢ እውን እናተርንዐ ከደ። ኣብ 1998 ኣብ ዕሸል ዕድሚኡ ኣብ እንግድዑ ልዕሊ ዓቐን ሓላፍነት ተሰኪሙ ግዳይ ምንፍርፋር ዝኾነ ሮናልዶ ነዚ ዳሕርዋይ እኹልን ምኩርን ሰብኣይ ምስ ኮነ ዝመጾ ጸቕጢን ምፍዋስን ነቶም ወግሒ ጸብሐ ብዛዕቡን ማህረምቱን እናዕለሉ ካብ ኣፎም ዘየውደቕዎ ጋዜጠኛታት ኣቓልቦኦም ንምስራቕን ሓደ ፍሉይ ነገር ክጣበብ ነይርዎ። 25 ሰነ 2002 ከተማ ሳይታማ ጃፓን ኣብ ድሮ ግጥም ፍርቂ ፍጻሜ ሃገራውያን ጋንታታት ብራዚልን ቱርክን ምስ ብጾቱ ኣብ መለማመዲ ሜዳ ዝተረኸበ ሮናልዶ ጸጉሪ ርእሱ ብፍሉይ ቅዲ ኣወቂቡ ዘይኮነስ ኣብ በላሹ ተቐልቀለ። ጸጉሪ ርእስኻ ብደስ ዝበለካ ኣገባብ ከተወቀበሉ ኣብ እትኽእለሉ ዘመን እሞ ድማ ሮናልዶ ዝኣክል ተጻዋታይ ኣብ ኣነ ዝበለ ትካል መስተኻኸሊ ጸጉሪ ርእሲ ከይዱ ብምዕሩግ ኣገባብ ከወቅቦ እናኸኣለ ንምንታይ ተልመዴን ቀምቃማይ ክለማመደሉ ናይ ዝወዓለ ጸጉሪ ቆልዓ ክገብሮ መሪጹ ንኹሉ ሰብ ሕንቅሊጥ ኣይኮኖ። እቲ ምስጢር ናይዚ ሮናልዶ ባዕሉ ድሒሩ ናብ ቃልዕ ከም ዘውፅኦ ንጸጉሪ ርእሱ ብምልኡ ላጺዩ ኣብ መንበስበስቱ ጥራይ ሓውሲ ቁንጮ ክገድፈሉ ዝሓረ ኣቓልቦ ዓለምን ኣተኩሮ ጋዜጠኛታትን ካብ ማህረምቲ ብርቁ ናብ ጸጉሪ ርእሱ ንምጥምዛዝ እዩ። ከምቲ ዝወጠነ ድማ ኣብቲ እዋን ኩለን ማዕከናት ዜና ስፖርት ኣቓልቦን ተመንዚዕን ንሓድሽ ቅዲ ጸጉሪ ርእሲ ተጻዋታይ ከም ዓብዪ ኣርእስቲ ብምስራዕ ካብ ጻት ንጻት እናተቐባበላ ክሳብ እቲ ዕለት ጸወታ ኣብጽሖ። ዘዳለዎ መጻወድያ ከም ብኣጉ ሰመረሉ ሮናልዶ ንጽባሒቱ ኣንጻር ቱርኪ ኣብ ዝነበረ ግጥም ንእንኮሸቶ ናይ ጸወታ ባዕሉ ቕፂሩ ንብራዚል መሪሑ ናብ ናይ መወዳእታ ግጥም በጽሐ። ድሕሪ 4 መዓልታት ኣብ መዛዘሚ ኣንጻር ጀርመን ኣብ ዝገጠመሉ ድማ ኣብ ልዕልቲ ምኩርን ብሉፅን ሓላው ልዳት ኦሊቨር ካን 2 ጎላት ምእታው ነታ ሃገሩ ቅድሚ 4 ዓመታት ከም ዋዛ ሰኣነታ ዋንጫ ከም እትረኽባ ገበረ። ንሱ ድማ ኣብቲ ውድድር 8 ሸቶታት ምቑፃሩ ብሓደ ወገን ኮኸባ ምዝጋብ ጎል ብምዃን ተሸላሚ ወርቂ ጫማ ክኸውን ከሎ ብኻልእ ወገን ድማ ምስቲ ኣብ ውድድር ዋንጫ ዓለም ብሓፈሻ 12 ጎላት ብምዝጋቡ ክብሪ ወሰን ብራዚል ሒዙ ዝነበረ ንጉስ ኩዕሶ እግሪ ፔሌ ብተመሳሳሊ ቁፅሪ ጎላት ተማዕራርዩ ኣብ ቅድሚት ተሰርዐ። ንሳልሳይ እዋን ብሉፅ ተጻዋታይ ዓለም ተሰሚዩ ብፊፋ ኣብ ዝተሸለመሉኻ ነቲ ዝረኸቦ ብልጫ ነቶም ካብ ተስፋ ዘቑርፅ ማህረምቱ ኣሕውዮም ናብ ኩዕሶ እግሪ ዝመለስዎ ሰብ ሞያ ጥዕና ኣወፈዮ። ኣብ ዋንጫ ዓለም 2006 ጀርመን እውን 3 ሸቶታት ምቑፃር ክሳብ ድሕሪ 8 ዓመታት ኣብ ብራዚል ዝተቓንዐ ውድድር ጽዋዕ ዓለም 16 ጎላት ብዘበርከተ ጀርመናዊ ሚሮስላቭ ክሎዜ ዝምንዛዕ ብ14 ጎላት ክብሪ ወሰን ፕላኔትና ሒዙ ዝነበረ ሮናልዶ ቅድሚ ገለ ዓመታት ነቲ ሽዑ ዝጸየቖ ጸጉሪ ርእሲ ኣመልኪቱ ኣብ ዝሃቦ መብርሂ እግረይ ተጎዲኤ ስለ ዝነበርኩ ነፍሲ ወከፍ ሰብ ብዛዕባ እዩ ዝዛረብ ነይሩ። ንኹሉ ጸጉሪ ርእሰይ ሰዲደ ቁሩብ ኣብ ቅድሚት ንእሽተይ ክሓድገሉ ወሲነ ናብ ልምምድ ምስ ንምርኣዩ ጸገም ቅዲ ጸጉሪ ርእሰይ ምስ መጻኹ ኩሉ ሰብ ንመጉዳእተይ ረሲዑ ብዛዕባ ጸጉረይ ክዛረብ ጀሚሩ። ኣነ ኸ ተረጋጊአን ተዛንየን ጉዳይ ኩዕሶይ ክገበር ክኢለ። እቲ ኣመቓቐሳ ካብ ንቡር ዝወፀ ስጊንጢራዊ ዓይነት ስለ ዝኾነ ኣነ ንባዕለ እውን በቲ ቐዲ ሕቡን ኣይኮንኩን። ዛዕባ ንምልዋጥ ግን ጽቡቕ ጥበብ ኮይነኒ እዩ ኢሉ ነቲ ሕጂ ንብራዚል መሪሑ ናብ ዋንጫ ዓለም ቀጠር ኣቕኒዑ ዘሎ ኣጥቃዒ ፈረንሳዊ ክለብ ፓሪስ ሳን ዠርማ ኔይማር ሓዊስካ ማልያ ዘይብሎም ቆልዑን መንእስያትን ዓለም ኣብቲ እዋን ንዕኡ ተኸቲሎም ነቲ ቅዲ ቀዲሖም ብምድጋም ንወላዲተይ ሓዊስካ ብሚልዮናት ዝቝፀራ ኣዴታት ሽዑ ኣብ ልዕለይ ዝሕደረኦ ጸሊእ ክሳብ ሎሚ ኣይወጸለንን ብምባል ድሕሪ ምውዛዩ ንገለ ውላደን ጸጉሪ ርእሱ ከም ናተይ ዝተላጽየ ኣዴታት ይረክብ እየ የቕሬታ ድማ ይሓተን እየ ሕጂ እውን ንኹለን ኣዴታት የቕሬታ ክገብራለይ ይሓትት ብምባል ጉድ ሞርኒንግ ብሪቴን ምስ ዝተባህለት መደብ ቴሌቭዥን ኣብ ዝገበሮ ወግዒ ተላብዩ።
نويح تسويت استجبرلو وانش عالم قطر 2022 صباح سنبت 10 حدار اب البايات ستاديوم بقطم انغاديت هاجر قطرن اكوادورن مغارجو كقنطتيو ازي 32 هاجرات زساتفو نايلو معامت ودردر كابتوم قدم حجي استسالتو 21 ودردرات فلي زبلو زتفلالي رقحيتات الو نقل كابو كنكافلكم حدا نتبخلت مليون بصحتي كتأنجد قمت وايبا زلون نزناي متأنقاد عدل دما قدمي 10 عامتات بوقعي التوهبان قطر نوانش عالم تسناد زلا فالميتي ناي مأكلاي مبراق هاجريا فيفا ابزود در كاب ناي قدم حجي فلين معبلن زبله حوسي قصبتا ويكا اوتوماتيك زغونه ميلا مقصار تريو كاب صوتا وصا ويكا اوفسايد كتاتاتيو ازي حدش ناي تكنولوجيا جباب اب كعسو تقطمه سنسر كمون بفولي نمحور زكتاتل سرعه كاميرا بمتكم نمنقسقاس تصاوتيكو قصاصريو نتوساني دانيا نمبر هدما اتحبريتا نتعذبتي اب ستاديوم بزتتخله درماس مسكوت تلفزيون بملكع سلوس دايمنشناوي عقن كزرغحلوميو غانتاتات نفس وكفن امدوب 9 دقائق حموشه تصاوتي قيرن كاتوا يخلين قدمي 4 عامتات هاجرات 3 تصاوت طراين كتكا زفقدل نيرو اتصوتا ناب توسخ فرق ساعات تدامر حدما نفس وكفن حاله توسخ تصاوتاي كلوطا فقد تويبونالو وانش علم ابو ورحات حدارن تحساسن ككاد ازناي قدر نمجمري اوانيو زحالفه ودرات او ورحات سنن حملن طرايوم تساليطوم ازناي لو معمت ندحري تسحبلو مغنيات اب تاغر اب اوان ورحات حمله سنه كساب 50 ديجري سنتيغريد زبصح لعل متن واعي سلا زخصتيو اب اوان ودر متن مقت كاب 14 كساب 31 ديجري سنتيغريد كبصح تغميتلو حنتي ابزي ودر تكافل هاجر بحفشا 26 تصاوت حيزا كتقربيا እዚ ድማ ካብ ናይ ዝሓለፈ በሰለስተ ቁጽርታት ዝዓበዩ ኣቀዲሙ ዕላዊ ዝኸውን ኣፈናዊ ዘይተጻፈፈ ብዝሕ ተጻወቲ ሃገራውያን ጋንታታት ኣብ ዝሓለፈ ወርሒ ካብ 35 ናብ 55 ክብ ከም ዝብል ተገይሩ ነይሩ ኣብ ታሪኽ ዋንጫ ዓለም ንፈለማ ግዜ ሎሚ ደቂ ኣንስትዮ ዳያኑ ጸወታታት ክመርሐን ካብቶም ነዚ ውድድር ከኣልዩ ተመዲቦም ዘለዉ 36 ዳያኑ እተን ሰለስተ ደቂ ኣንስትዮ ኮይነን ሓንቲ ካብን ሩዋንዳዊት ዳኛ ሳሊማ ሙካሳንጋያ እተን ዝተረፋ ክልተ ድማ ፈረንሳዊት ስቴፋን ፍራፖርትን ጃፓናዊት ዮሺማ ያማሻታንየን ብዘይካዚአን ካልኦት ሰለስተ እውን ምስ ኣብዚ ውድድር ኣብ መስመር ሜዳ ዝነጥፉ 66 ተሓጋገዝቲ ዳያኑ ተኻቲተን ኣለዋ 11,500 تربيعية كيلومتر صفحة مريتن كلتن 9 مليون بزحزبن اتونن قطر زاغيت اتا زناست نوانچ عالم زتا اناغدت هاجر كوينا كتمزغبيا شمونت يوم قطمات زسلاسللهم ستاديومات او وشتي 50 كيلومتر عنكل كتما دوحا يركبو شوعت كابزوم شمونت ستاديومات حدشتي ستانصيوم نز ستاديوم نمهناصن بخالق مزوردر نمدلاو اساسرو طنقتاتن لعلي 6500 شقالو هيوتهم كم ساني نغر قد محجين وانش عالم زت انا غدا هاجرات لعلي شمونت بزحي زلو ستاديومات دلو بمغبارن اتناي قطر زوحديو اب وان ناي مدب صوتاتات معلتاوي كساب 4 قطمات ككاد مخانون اب صبب زبلي عنكل كساب 1.2 مليون زاخلو بصحتي كزرو بمخانوم علقلق ناي سبات تفطيرو كابوتانا بوتا نمنقسقاس اشغاري كم زخون باغو فلوت كوينلو ابز اوان وددر كاب كلهم ازنات عالم معلتاوي 1300 برراتات اير ناب قطر ككايديوم كلن ابيات تمرت هاجر اغلغلوت دوكب لاين منغستاوين تكالاتون نلمود ساعات سرح كقنسين وانچ عالم قطر 2022 اتي زبزح وصايتا استغبرلو وددريو اتهاجر سفلالي نت وددر زخون كم ستاديومات هوتيلات مزناقع بوتاتات صرغياتات مسمر بابوراتن كالئن تحت قرصن مسالطياتن منات نموعوعن كالئ بروجكتاتن لعلي 222 بليون دولار كم زوفرت يصبصب እዚ ድማ ነዚ ውድድር ቅድሚ ሕጂ ካብ ዝተገብሩ ዝኸበረ ዋንጫ ዓለም ይገብሮ ዘኸበርኩም ተኸታተልትና ንሎሚ ዝተዳለወ ሰሙናዊ መደብ ስፖርት ተፈጺሙሎ ዝመጽ ሰሙን ክሳብ ንረኸብ ንኹልና ብብዘለናዮ ሰላም እንጥዕናን